گمبٽ شهر جي پراڻي مارڪيٽ غريب آباد پاڙي ۾ صفائي سٿرائي روڊ رستا ڊرينج سسٽم بهتر نہ هجڻ ڪري چونڊيل نمائندن ميونسپل ڪاميٽي طرفان بنيادي سهولتون فراهم نہ ڪرڻ خلاف سندھ ايڪشن ڪاميٽي پاران پراڻي مارڪيٽ غريب آباد پاڙي کان گمبٽ پريس ڪلب تائين احتجاجي ريلي ڪڍي وئي. انهي موقع تي احتجاج ڪندڙ اڳواڻ سڪندر علي چونڊيل مير شيخ خادم رپوٽ ۽ شھرين صحافين سان ڳالهائيندي چيو ته پراڻي مارڪيٽ غريب آباد پاڙي واسن کي چونڊيل نمائندن ۽ ميونسپل ڪاميٽي پاران بنيادي سهولتون جي حوالي سان مسلسل نظر انداز کيو ٿو وڃي. گلين ۽ گٽين روڊن رستا تباهي حوالي جو شڪار آهن. گندگي روز جو معمول بڻيل آهي. گندو پاڻي روڊن رستن تي گهرن ۾ کائي پيو آهي. رهواسين کي مشڪلاتن کي منهن ڏيڻو پوي ٿو. افسوس آهي جو چونڊيل نمائندن تي اليڪشن دوران ووٽ وٺڻ اچن ٿا ڪوڙا واعدا ڪري هليا وڃن ٿا. ميونسپل انتظاميه CM گمبٽ جي نااهلي سب شهر گندگي جي ورچڙيل آهي. اڳواڻن چتاو ڏيندي چيو ته فوري طور پراڻي مارڪيٽ غريب آباد پاڙي جي جائز بنيادي مسئلن کي حل ڪيو وڃي، نه ته ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو.